alaikum. Nous sommes dans l'information concernant la mode opératoire. Inch'Allah, la mode opératoire pour les travaux génie civil ou bien pour les éléments génie civil. Donc, la formation نحاولوا نتعلموا كيفاش كنصيبوا les éléments de construction في الشونتي. يعني اللي كنتي في الشونتي كيفاش تحاول تفهم كيفاش تنقادوا لي بوطو، كيفاش تنقادوا لي بوتر، كيفاش تنقادوا لي سيميل. كاين quelques informations concernant les éléments de construction. Donc, pour une petite introduction, nous avons fait ce projet pour étudier les différentes étapes باش نشوفوا مجموعة ديال المراحل des travaux publics et des travaux de bâtiment et suivant les instructions. ونحاولوا نتعلموا الوسائل باش نقادوا les éléments porteurs ou bien sur le mode opératoire طريقة العمل كيف يكتيد dans le chantier de nos instruments. Alors أول حاجة كنبداو نلونشي لو شونتي بريميرمون هي لانستالاسيون دو شونتي. كنحاولوا نديرو لانستالاسيون شونتي واني خصنا نتعلمو بريميرمون لامبلونطاسيون. دونك تقريبا هي اهم مرحله كتهم لو شيف دو بروجي او بيان لو كونديكتور ou bien le chef chantier suivant la masse تاع البروجي. انت اول حاجه كتهمو هي لامبلونطاسيون. خصو امبلونتي لو بروجي سير التيران باش يعرف يدير ليه لي زانستاسيون دو شونتي، يعني باش يعرف يحط لي ميت كلوتور، يحط لي سال دو ريونيون، يحط لي باغي دو سوفري. خاص يعرف بعدا البروجي فين كاين بارابور داك لو تيران، عاد ابخي ممكن يبدا. دونك شكون هو لو ريسبونسابل بور لا تاش ديال لامبلونطاسيون؟ هو لو شيف شونتي. Donc le chef chantier هو le responsable pour la tâche de l'implantation. شكون اللي كولابوراتور اللي كيخدم معاهم ou bien les opérateurs هو le géomètre bien التوبوغراف، لأن التوبوغراف هو اللي غيجيب لاباراي غيحاول يحط البيكيات ou bien les points. les fournitures غادي يخصو لي بيكي وناسي باش يحط بهم لي بوين، يخصو شوية تاع لو بيتون باش يعلم بهم البوزيسيون باش يشد بهم البيكيات، و لو شولجير الجير كيف تشوفوا في ليماج هو هذا. غنحاولوا نديروه باش نديفينيو بيه لي زاكس. دونك لي مويان ماتيريال خصنا ديكامتر، دونك كنعبروا به لا ديستونس، تيودوليت لاباراي ديال الطوبوغراف، في لا بلونط ميزال الخيط، لي مارطو مطرقه، لي كاباري باش نصيبوا بهم لي بوطون، و لي كورد. لي كورد بطبيعة الحال راه كاين اللي غندير فيه الصباغه باش نديرو به الوتره. بريباراتيف ترانسفورم دي ماتيريال سور بلاص et préparation des terrains. خصنا نديرو ماشي ديكاباج بور نيطوايي دوك لي تيران، نحيدو منو الا كان فيه شي ربيع، الا كان فيه شي شجر، الا كان فيه شي وساخ ولا. il faut faire un petit décapage d'une épaisseur de 20 centimes ou bien 15 centimes pour décaper le terrain et après pour faciliter l'opération de l'implantation. L'opération principale ou bien les opérations principales شنو هي مجموعة المراحل المهمة اللي خصها دار في هاد ليطاب هادي ديال لامبلونطاسيون. دونك أول حاجة هي لا ليكتور دي بلان دو ماس اي بلان دو بيكيتاج. دونك أول حاجة خصني نعرف نقرا البلان دو ماس ونعرف نقرا البلان توبوغرافيك لي فيه لي بوين. ميزون بلاس دي بورن سويفون لو بلان دو بيكيتاج. خصني نحط لي بوين ديالي، لي بوين اللي كاينين في لو بلان توبوغرافيك خصني نحطهم في لو تيران pour faciliter l'implantation, et mise en place des gabarits pour repérer les axes et les fils. خصني نحط لي gabarits ou bien نحط لي chaises ou bien نحط لي gabarits باش ندير لي زاكس، باش نصايب لي زاكس. et repérage de borne نعلم لي بوين ديالي كوم درنا هنا، et traçage des fouilles ونطراسي لي فوي باش الناس تاع التيراسمون يجيو ويبداو في لي زوبيراسيون دو تيراسمون. la méthode de vérification كيفاش نقدر نفيريفي هاد لاطاش هادي. donc la comparaison des distances cumulées entre axes sur terrain et sur plan. نحسب la distance entre les axes sur le terrain ونقارنهم بلا distance cumulée بالمسافة الحاصلة ما بين le terrain وما بين tout ce qui est sur le terrain et tout ce qui est sur le plan. les consignes de sécurité شنو هما النصائح؟ دونك اول حاجه بورتي لو كاسك، داك اللي كيتعلق بالسلامه المهنيه بالصحه والسلامه المهنيه. اول حاجه بورت لو كاسك، خصني ندير لو كاسك ديالي، داك العود لو شيت ولا لي شوسور عود مسامر، و لي كون لان غنستعمل السيما ولا ممكن داك الا كانت كونتاكت ديريكت ديال السيما مع اليد كدير الكزيمه.
l'opération numéro 2 هي le terrassement. Donc شكون هو le responsable ديال la tâche ديال terrassement هو le chef de chantier, l'opérateur, l'architecte et le BET. علاش حنا l'architecte qui va nous donner le plan ديال l'architecture, هو اللي كنحدد فيه la masse ديال البروجي, كنحدد فيه ديك البوزيسيون ديال لي مور اللي الا كانوا عندنا فوال ولا شي حاجه. اي لو بي او تي غادي يحدد ليا لومبلاسمون ديال السيميل, غادي يحدد ليا لومبلاسمون ديال او بيان لي ديمونسيون ديال لي زيمبورتور بما فيها لي سيميل, بما فيها لي شيناج لونغرين, الا كان عندنا شي ماسيف كوربيتون بور ليسكالي ولا. و البيرو دارشيتي هو غنحدد منو حتى البوزيسيون تاع لي روغار. دونك الا كان عندنا كويزين ولا صال دو بان ولا يخصنا فيها روغار, دونك لا بوزيسيون ديالها غنلقاها في البلان ديال لاركتيكتور. دونك لو ريسبونسابل هو لو شونتي, لوبيراتور هو الاركتيكت اي لو بي او تي. لي فورنيتور شنو خصنا كوم؟ دونك خصني لي بيك اون اسي غنعلم بهم لي بوين, خصنا لو بيتون, خصنا لو شون باش نحدد بهم بحال هاد الشكل هذا. داك ملي غنحفر غنحدد بهم لي ديمونسيونمون ديال لي زيليمون بورتور بحال لي سيميل. لي مويان ماتيريال دونك ديكامتر غنحسب بها ديستونس, نيفو شونتي لاباراي باش نحسب بها لا هوتور, و لي زونجان دو تيراسمون بحال بيل ميكانيك, بحال لي كاميون, بحال شارجور. بريباراتيف دونك ترانسفير دي ماتيريال سور بلاص, نجيب الماتيريال ديالي. préparation du terrain, je dois préparer le terrain pour commencer travaux. Opération principale المراحل اللي هي مهمة بزاف. أول حاجة لا ليكتور دي بلان دو تيراسمون اي بلان بيتون ارمي, مهمة قبل ما نبدا هاد لاطاش هادي نبدا نقرا بريسيزيمون و بيان مزيان البلان تاع التيراسمون اي لو بلان بيتون ارمي. دونك انا كوم شاشونتيو بيان كوم كونديكتور الا كنت في لو تيران بديت ان ستاج ولا بديت خدمه ولا بريميرمون خصني ندير لا دوموند ديال لو بلان تيراسمون ديال لو بلان بيتون ارمي ونقراه مزيان نفهمو, عاد ابخي نقدر ندير لو سويفي تاع لو بروجي ولا نخدم فيه ولا ندير ليه لو كونترول. ولا ميمكنش ندير كونترول ولا سويفي ولا نخدم في واحد المارشي وانا ما قاريش لي بلان, سا سيغ غيان غنبقى كنتفرج. ديموليسيون ديكزيستونس, وهذا هو الخطا اللي كيديروا لي ستاجير في لي شونتي, هو انه كيبدا واحد ستاج وما تيقراش البلان, كيبدا كيتفرج. لا, الا بغيت نبدا واحد لو ستاج ولا بغيت نبدا واحد الخدمه, بريميرمون جو في لا دوموند دي بلان, كناخذ لي بلان كنقراهم مزيان, جو دوا فيغ اون ليكتور و بيان خصني ندير واحد لانتربريتاسيون دي بلان ونفهم لو بلان مزيان. عاد ابخي جو دوا فيغ لو سويفي و بيان لو كونترول و بيان نخدم في لو بروجي. ديموليسيون ديكزيستون, الا كان عندي شي ترياب ولا هدم دونك غنبدا به هو الاول, ندير لا ديموليسيون ديالي نهدم. اي ابخي ليفاكياسيون دو لا تير, نمشي نخوي ليفاكياسيون دو لا تير à la décharge publique et le rapport les bons au niveau de fondation. On dit rapporter les bons au niveau de fondation. Il est qu'un indice rempli. Il est bien dire le rempli. نقدر نستعمل même terrain إذا كان laboratoire عطاني l'accord. Sinon خصني ندير autre matériau. Méthode de vérification. Comparaison des distances cumulées entre axes et terrain sur plan. Même étape pour l'implantation. Et les consignes de sécurité. Porte le casque, les chaussures et les gants. C'est obligatoirement. Prendre les mesures de sécurité pour les engins. Le flagman مثلا خصو يهز الراية ويبقى تابع l'engin. Le conducteur ندير ليه une petite formation. ندير formation ou bien sensibilisation les ouvriers كيفاش يتعاملوا مع les engins. ديما يكونوا قدامها ما عمرهم ما يكونوا وراها. دونك بزاف ديال لي كونسين سيكوريتي كونسير زونجان خصني نعطيهم لي زوفري باش يتعاملوا مع لي زونجان. اي روبيري لي ريزون ديال لو ديال الكتريسيتي ديال التليفون اون تيري, لان ملي غنبدا تيراسمون نقدر نلقى سو تيران دي ريزون, دونك لي ريزون خصني نعرف كيفاش نتعامل معاها. دونك سي ميو كيكون عندك ان بلان دو ريكولمون باش تعرف اكزاكتومون فين كاينين لي ريزون. سينو غتحفر غير بشويه فين ما تلقى الشبكه ولا تحاول تاخذ لي بريكونسيون اللي خصك دير. Opération numéro 3 هو لو بيتون دو بروبرتي. دونك ملي تنكمل لامبوطاسيون تنكمل ليطاب ديال التيراسمون, كملت لو ديبلي, كملت لو رومبلي, كملت لو تير ايفاكوي, كملت le décapage. Maintenant, je dois commencer par le béton de propreté. Donc, le responsable ou le chef d'équipe, l'opérateur ou le maçon place les manœuvres,
les fournitures, le béton, suivant le dosage conforme au CPS, le cahier prescription spéciale. خصني نقرا CPS أنا comme conducteur bien chef chantier pour savoir le dosage et pour demander le béton suivant le dosage conformé par le CPS باش ما نلقاش des problèmes avec le laboratoire. Et après le moyen matériel. Le moyen matériel c'est le marteau, le truelle, le corde, niveau d'eau, mise à l'élément pour vérifier l'horizontalité, fil à plomb, mise à l'khayt pour vérifier la verticalité, damier, mètre, les balais, les broutes, brouetta, les tôles. Préparatif. Donc comment préparer cette étape? Transformer du matériel sur place, préparer le lieu de stockage du béton de propreté. Donc c'est un matériel d'ILI, c'est préparer le mécanisme faire ce qu'on propre cas, vérifier l'emplacement du béton de propreté, marquage, épaisseur, nettoyage, nettoyer le fouet, نعلم بالجير فين غادي نكب le béton propreté, il demande le béton de propreté, soit من داك اللي كان عندي ماتيريال انا بحال لو مالاكسور ولا بطوني اللي غنصيبو سير بلاص ولا غنشريه البلي بار لو بروبرتي تنقادو سير شونتي arroser l'emplacement de béton de propreté. Donc c'est ندير l'arrosage ديال البلاصه اللي غادي نكب فيها لو béton de propreté. L'opération principale, les opérations principales شنو هما داك المراحل الاساسيه في ليطاب ديال لو béton de propreté. Donc mise en place de béton propreté, étaler le béton de propreté, l'étaliage, et après damer le béton de propreté pour éviter l'air et les canfis, mettre à niveau les surfaces, niveau respecter l'épaisseur des bétons, les غالبا تكون 5 centimes. Méthode de vérification, corde, respecter des traçages, niveau à haut pour vérifier la planité de la surface, mise à l'élément l'horizontalité, et le mètre pour vérifier l'épaisseur et la largeur de le béton propreté. Consigne de sécurité, ne pas le mélanger avec la terre. Donc premièrement nettoyer le terrain مزيان باش ما يكونش واحد le mélange ديال le béton propreté مع le terre, ne pas marcher dessus ما تمشيش فوق منه, s'assurer du calage, نتأكد أنه كاين لي calage, respecter des dimensionnements, donc les dimensions اللي عندي خصني نحترمهم, et les consignes de sécurité, porter le casque, les chaussures et les gants. L'étape numéro 4, traçage des semelles sur béton de propreté. Donc حنا وصلنا أننا درنا le béton propreté. Donc maintenant je dois commencer par les semelles. أول حاجة كنمشي le béton de propreté وكندير عليه الجيل pour tracer le dimension de la semelle. Donc premièrement le responsable ou le chef d'équipe, l'opérateur ou le boiseur ou bien le manœuvre, donc le coffrage ou les manœuvres. Les fournitures peinture en poudre, يعني غنشدو الكوردة وخصنا نصبغوها بصباغة حمراء, donc peinture en poudre rouge, et plan de coffrage. Les moyens matériels, plan de coffrage حنا هو اللي فيه لي ديمونسيونمون ديال لي زيليمون بورتور, سو كيفيه هو اللي غادي نلقاو فيه الديمونسيونمون ديال لي سيميل. Les moyens matériels, corde de traçage, fil à plomb, mise à l'khayt, l'équerre باش نعبرو l'angle, double mètre, la corde, les brosses en toile ou les crayons de maçon ou le gabarit. Préparatif, transfert outillage au lieu de travail, j'ai le matériel d'ILI, nettoyer l'emplacement de la semelle, nettoyer le béton propreté, باش كنبريباري باش ندير فيها le semelle, étude du plan de coffrage ou bien l'interprétation du plan de coffrage. خصني نفهم le plan de coffrage مزيان نحاول نقراه. Les opérations principales, matérialiser les axes des semelles. Premièrement في هاد لا فورم هادي خصني نقلب على les axes des semelles باش نلقى فين غادي ندير l'emplacement تاع لو بوطو. Aligner les axes avec corde de traçage, pointer le marquage avec fil à plomb horizontalement et verticalement, matérialiser les dimensions de la section du semelle, nous servons d'équerre et de mètre, donc l'équerre باش نعبر avec l'angle ديالي ou les mètres باش نعبر les dimensions. Traçage avec cordex et poudre باش
نعلم l'emplacement des poteaux et s'assurer des cotes entre axes des semelles ou les cotes d'IL. Méthode de vérification: vérifier l'alignement avec corde de traçage, vérifier le marquage avec fil à plomb, je ne sais pas la verticalité, vérifier l'équerre et reprendre les dimensions de section des semelles avec le mètre et s'assurer de la visibilité du traçage et vérifier les distances entre axes. ديما كنحسب les distances entre les axes ديال les semelles كاملين باش كنكومباريهم مع ce qui est sur le plan باش الا كان اكزاكت كنعرف بان البروجي ديالي راه هو هذاك. الا كانت واحد لا ديفيرونس كنقلب على ليرور فين كاين باش نكوريجيه سيغ تيران قبل ما نبدا لو كولاج تاع البيطون حيت غيولي صعيب ديك الساعه. Donc consigne sécurité, porte casque de sécurité, faire attention aux points, نتأكد مزيان بأن les points sont corrects, ils sont en position, كاين حتى erreur باش تبدا في لو كولاج تاع لو بيطون. porte chaussures صباط ضروري تيكونوا مسامر في الشونتي و nettoyage au lieu de travail du lieu de travail. فين ما نكمل الخدمة خصني نجمع المسائل ديالي وخص المكان يكون propre pour bien organiser le chantier ou bien le projet. هادي كنوقفو هنا ديك غنكمل ان شاء الله في الفيديو الثاني لي زوبيراسيون دو كوفراج بور سيميل.